سلام تخطاتلتنا channel كمي كنيكم كمي تخونو سناي كتكونو ناي وتر من يوتيو لومي نا 10 دقيق كنزوترا زلنا معالتاوي 10 دقيق نزن لومي زريكم ببدقايقون مغيلينا لغو انت جيرنين حد حقوس معالتي عوت معالتي كم دما معالتاوي حقوسن عوتن معالتي كيلونا انت جميرو هيوتنا ملو بتحدي حقوس زملو بتخالي دما تعنا زملو كومو دما دمرنا كلتيوم دما عوت هيوت نخلونا حقاز كون تخل ازيوم قللتي مستوعال زد اليوم لمد زد اليوم نزيوم والفنا هيوتنا خنقبروم لمدنا هيوتنا نقوتن سينا كي حسبنا نقوتن سيخا تبرتوي سرعت لك سرخت كدان كلها ناي تاغام غرخادي خاتوتنا يمان غرخا مجمريا you don't know سلامنتاي اوتوماتيك كوينيزي اب رسخه غران كابورس خاطر نفكلا خيتر داك تقبرو بزح نغرات الله سلامنتاي اوتوماتيك جيرنايزي لمد سلازغوننا لك زين نايلومنا 10 دقيقه بزح غزي يدليكوني 10 دقيقه نغوتن سيخا نزين كتتكبرن تجميركا روي لو طاب هيوتكا حجت راه يكون نحوارو تعي هيوت نغلوكا حقوس هيوت نغلوكا عبتها كلون زغل كاب بزحات كيلاتات زمزاين مو سناي مكتتال let's get into it this is going to be awesome so 10-minute routine for a happy and productive day يعتبرنا له مارستنا so عصرت دقيقة لمدتاتنا كانت الرقم فتن so مجمريا كابدك عستنسم زبالكا بعقيكا ديخا بلانجير كاتنسم زبالكا قداميت دقيق نابيك كيدا لكا تخيلكا حتى ما يزلاتا بوتا كيدا لكا كابا بكيرملتي كندزي دي ولا خبات نس بزي قدس أنا كان نورمالي معي أزو بقلل زبالة خنا أقولكم أنا نبعلي بزح معي ستاي معي فتاونا يكونكم جد إننا لعل 700 أكلاتنا بماي زغميو سلزم ماي نيجد نيزد اليوم إذا أنت فليكا ولا دس كيبلكا كست تقتل لك هجي نزاملتي بحادة كستي أدخل اندخا أنا خمي يزقبر صبقنا يكونن حنت جبر زبهات زلخا نخمي سلمتاي كسيل كان خستيها قرب ستي خاطنيكا تنيكا خستيها تنيكا نستيها تنيكا نغستن مالتشي سلازي نعشت خوينا كاكل تخون خلي سلازي نتا أكلاتنا ملو ليتي dehydrated كوينو شو من تسعة ساعات دقيقة ستتصنعوا بزح تسمعنا ما يالله وتأكلاتنا سلازي ولا قرص لزولو ويقل ملن تدي نايماي شو حتى زي من ويكات من تدي تسمعنا نأكلاتنا ما يكنوا بجن أجد داسيو نتصبغ سرحاتو نخفتسم سلازي ماي نجو حنت دقيق وسينا جدا كنت كمل لازلنا تبى بيهلونا زد ما خمس بالكم ننوع ساعات كماي تحريم سلسلة هكالتنا ما يدلي نخنكساغس تيب كم مغري ويكا كم معدا ويكا كم نشتي تبى نجرب نازلون تاع put a slice of lemon into the water if possible as lemons give your body a dose of vitamin and helps maintain your digestive health لذي انتهي لك أنا ون أي فلتاني نيرة I think ننوع كلام تكملنا رسينا لنا قبله ممكن جميرة زنزبلناين كانت كذا وترين جميرة اللي خد دقيمة عمي قبل نيرة بقى بوينت كده ناني كل جزء ريفايتالايز نفسها كان بحدش عليك سبورت كل قدي في مالتك ممكن تاع روتينسي كروبوتيات نيرة أنا am doing it again so نشتي لمين أفتحمين تجير كايا نتماية مقربتي عمي وسخلو بتخالد ما لمين بزح فيتامين سالو سلازي فيتامين سلازي لو نعكالتنا أبا حاجز قبرو ليغل بحانت إمني كل التعرف سبها لزيو سلازي قدامي تدقيق نمايلنا لنا number 2 a 2-minute deep breathing ترتانا ماي مستاي كل التدقيق وسيد كادما برتع متنفاس مبزعتهم كيلاتان تايم زبلو meditation كتقبر لك يا مزول meditation نحنقولكا نرسخا نعكالاتكا نخلو حدا قد سبعتايو اوكي meditation نبزحات اي متشعناني نعجمير كمالتيو نالبات لمدتات يلنا من دابز غزانا تي مديتيشن تقبرين حمش دقيقه 10 دقائق تقبريها انا كن بزح اي لما تكون اكندوق انت يقبر انا بزح زي ذات ديب بريثينج كابتن تكنيك نا مديتيشن اندياسا نا تراين بينا مقبار نعي تتعمل خوينا رغيبه يا مالتي so متايد ما meditation is a great way to start the day and it gets your mind clear and focused لازم حنقولنا كل جزء كابتول لجحمت متزلو كسريون كمدما فوكس على موال اليونا بتزليو كتمت
بزيد الحسابات كي تحلالخ نختصرق لك كم زمكينا قدم مزوارك حنت دغدي قال مترو ليك كتصنع كتكلال لك زبال زي انت زي غيرك مكينه ادميا اب نوح يهسي بعد ስለዚህ አንተ ኺልካ ወላ ዓብልካ ተሞቶረ ሓደ ሰዓት ፀናሐለካ ይብልቶም መካኒካት ከምኡሉ ሰሚና ኣለና መካኒካ ይኮንኩን ግን ኣገዳሲ ምኽሪ ኣካላትና ድማ ከምኡ ሜዲቴሽን ክንገብር ከለና ቁርብ ደርሱና ኣለና ናብቲ ዘድልዮም ኣዝን ንኽፈልጥ ፅቡቕ ናቱን ሕማቕ ናቱን ንኸለሊ ንሕግዞ ኣለና so the easiest meditation technique is deep breathing as it gives you a sensory experience to focus on and are very effective ስለዚህ እዛ deep breathing ትበሃል ቴክኒክ ኣብቲ ዕናና ዓብ ኣበርክቶ ዘለዋ ነታ ሜዲቴሽን ብነውዕ እንተዘይ ጌርናያ እዚኣ ክትሕግዘና ትኽእል እያ ምኽሪ use the 4-7 breathing the 4-7-8 በሃል ቴክኒክ ከሪኩም እንታይ ያሳኻ ብሓደ ክንገብራ ኢና እዚኣ ትፈልጥዋ ኢኹም ብዙሓት ዘይትፈልጥዋ ድማ ከም ብሓድሽ ፕራክቲስ ክንገብራ ኢና ኣርባዕተ ክንብል ከለና so መጀመርያ ብርቱዕ ንፋስ ክንወስድ ኢና ቀስ ኢልና ባፍንጫና ክንእትዎ ክንጅምር ኢና أربعة دماء بحنقولنا هنقصرينا so let's get started دحريو أو خلوا دالكم دحريو دماء hold your breath on the count of 7 نتزعتوا أكسجين أبا فنجانا أو وشتنا عبيتنا خيوتنا هذا خلت سلسلة أربعة نبى نكسر شو عاد هنقصر لنا شعو exhale completely through your mouth to the count of 8 شعو دماء نتأب وشتنا زلوا كسينا ناوس أنا يخلنا كسب شو من تخنقطر كم في التنينا حجزوني مش هيجبروا هذه تخيلكم ولا نزام مومنت تجبروا هذا لهم حب بنفيت كلوكم so let's start now أقصر تجاجي خوني who cares زيادة جن برتو تنفاس نوسد أربعة نوت دمت خضرو نايم الرجاء من فسر رأي واو مرة يترجعك so إزيا سلست جزء كل تجزء غير له سلست جزء كبروا نقدر يكونكم كنت قاطر نخط لم دوا ده اللمبر قد يتعيب لكم نخط قاطر إزيا تكنيك زيادة ما أبي وتنا أب حاجة سكت قبل لنا تخليها كل تدريغ وصلوا زي يبلون له حن تدريغ نباي تدريغ نزا breathing قاطر سلسته stretching for 2 to 3 minutes يبلون له زخا من قصة أثناء كالات stretching بهالكله نتماثل ناتنا نتبدكاس قليل تصغيته قليل قالوا قينو زنبرة نمنكس قاسو نمبربرارون and there isn't a better time to stretch so تزبلت أجزين stretching ناكالات كارما لك نجوهيو تزبلت أنه كله نتماثل ناتكا نختن كساسو نجوه زبلت قينو stretching first in the morning can relieve any tension or pain from sleeping in the night before ስለዚህ نجوه أكلات كامو عاي ويكا منكس قاس بزح تغم كلوا يخليو كابتب ذكاء تعاطيفو انت ودين زنبرون كبرابرو خليو it increases your body flow دمنا أبكالاتنا نخزرقح حاجة له and prepares your body for the day ahead كم دما نتيجة بيننا زلوا معالتي نأكالاتنا دلو كم زخوني قبرو تبلنا hope clients تبهالك كيلا مالتشو تلذي بزعبازي بزح نقرات بيزلو حنت فيديو أب يوتيوب كيتكم they do these 3 things every morning تبل فيديو رأيوا أفتح الديسكربشن ممكن قبل لكم كفتني ذا فيديو لذي ذا فيديو تاريخ ما بقى هاي سلسلة بزح بزعبانو قوت انسيخ الدورة زلك عينة مقص قاساتي زري كمي جير كان كوبرا بوست قبر كمي جير كانت مطالع كمي تقبر يري إنه كيلا يسوق لذي للإسران 4 مليون سبات رأيوا فيديو رأيوا كم زي جيركم تحيفكم أب يوتيوب تريوا تقولوا ويدما لينك خدت فلكمي لذي ما بقسك بقوم يخلي عبتك عتا فيديو زلون كله كتريو تقولوا أنا كوانيش تكاب أجيره زبزحي نجوه لك مستنساقية سبورتنا تيزقبر إذا بوشاب ناتيديو ناي كبديو نايم كسقاسنا كلا دي قبر أبسو من كل تجزيد ما هم زحج سامر كون كل قلت سلسة تجزيد ما ويوك قبر ويقوي مالتيو لذي زين الروتين اللي وانا نجوك مسرح مجماري نزين كقبر ياز فتن
عبا حاجز ما يقبرلك بس حكايم زخون ركبه الوكاني قطر 4 give thanks for 3 minutes تحرزين رابعة ستيب ناي مسجانا جزيه ناي نعملاخنا نمسجنولو بጸጋታትና نحقسولو بعوتاتنا نقرعلو ስለዚህ መጀመሪያ አመስጊና ክንጅምረልናት ማዓርቲ መብዛሕት ግዜ ብቁሪምሪም በመምራር ዝጎደለካ ነገር ጥራይ በምትንታን ዘይኮነስ ብዝረኸብካዮ ብዝበጻሕካዮ ብዝተዋሃበካ ነገር ተመስገን ኢልካ ምጅማር ማለት እዩ። ስለዚህ ምስቲ ሃይማኖታዊ ሰረትናትና ልክዕ ዝኸይድ ሩቲን እዩ። ሶ ኣብዚ ክፋል እዚ እቶም ጸሎት ትፈቱ ጸሎት ክትገብሩ ትኽእሉ ኢኹም። ስለዚህ ኖ ፕሮብለም ነዚኣ መጀመርያ ክገብራያ እንተኢልኩምኒ አይ አም አብሶሉትሊ ፋይን ዊዝ ኢት። ስለዚህ ማይ ሰቲኻ ጸሎት ተጌርካ ፀገም የብሉን እቲ ድሕሪን ተምፂኻ እውን አይ ሃቭ ኖ ፕሮብለም። ስለዚህ ጥራይ አገዳሲ እዚያ እውን ከነዘውትራ ምስ ንኽእል research suggests gratitude is associated with many benefits such as better physical and mental health, increased happiness and life satisfaction, decreased materialism and more. So ብዙሕ መጽናዕታዊ ጽሑፋት እንታይ ዝብል gratitude ማለት ካ ናይ ምምስጋን ልምዲ አመስጋኒ ሰብ ምዃን ብዙሕ ንአካላትና ንሓንጎልና ይኹን ንአካላትና ብዙሕ ንጥዕና ደገፍ ከም ዝገብሮ ሕጉሳትን ከምኡ ድማ ዕጉባት ብሂወት ከም ንኸውን ይገብረና። ተወሳኺ ድማ ስስዕናይ ነገራት ከም ዝጎድል ይገብር። ተወሳኺ ብዙሕ ጥቕምታት ኣሎ። ስለዚ አመስጋኒ ምዃን ኣብ ሂወትካ ምስ ኣምላኽካ የቕርበካ ዳብ ኣምላኽ ኣዝዩ ፅቡቕ ዝምድና ይፈጥረልካ ጥራይ ዘይኮነስ ብዓይኒ ስጋ ክንሪኦ ከለና ንጥዕናና ኣገዳሲ ተመስገን ዝብል ሰብ ሕጉስ ሰብ እዩ፣ ዕጉብ ሰብ እዩ። እቲ ተመስገን ዘይብል በንፃሩ ድማ ኩሉ ግዜ ዝጎደሎ ኣለዎ። ዝጎደልካዮ ድሌታትካ ካብ መወዳእታ የብሎምን ብተመስገን ከተዕርፎም ዘይክእል። ተመስገን ማለት ካልኣይ ትድለ ንዳዕሊ ገጽካ ይትበገስ ኣይኮነን። ነቲ ክሳብ ሕጂ ረኺብካዮ ዘለኻ ተመስገን ምባል እዩ። ስለዚ እንታይ ትገብር ኣለካ? እዚ ከዓ ብዙሕ ነገር ዓበይቲ ነገራት ዘይበፅሕካ ክትከውን ትኽእል ኢኻ። ብሰላም ምትንሳእካ ጥዕና ምህላው ጥዕና እንተለካ ኮይኑ ስለ ጥዕናኻ ስድራ እንተለካ ሳላቶም ስድራ ዝሃበካ ሰበይቲ ተላትካ ሰበይቲ ዝሃበካ ሰብኣይ እንተለክ ንሰብኣይክን ደቅና ከምኡ ንስራሕና ንትምህርትና ክሳብ ሕጂ ዝበፅሕናዮ ደረጃታት ዝሓለፍናዮ መንገዲ ኣብ ሓደ ቦታ ተለካ ቅድሚ ሕጂ ዝሓለፍካዮ መስገድላት ኣብዚ ስለ ዘብፃሕካኒ ተመስገን። ስለዚ ኩሉ ግዜ ካብ ዘለና እንተተበጊስና ናብቲ ንኸዶ ዘለና ብዝቐለለ ሞራል ሒዝና ክንከይድ ንኽእል ኢና። ዝዓበየ ፀገም ካበይ መፂኻ ክንምንታይ ፅቡቅ ሒዝካ ኣለኻ ንዑ ርስዕ ኣቢልካ ኩሉ ግዜ ዝጎደለካ ነገር ጥራይ ክትጥምት ተጀሚርካ ሂወትካ ብዙሕ ነገር እዩ ዝጎድሎ። ጎደሎናትካ ጥራይ ጥምት ኮይንካ ኣይውዳእኒ ድማ so taking a few moments to remind yourself how lucky you are even in the toughest times will flick the positivity switch. ስለዚህ ዋላ ዝበርትዕን ዝሓየለን መድረኽ ከለኻ ሰናይ ነገራትካ ፀብፂብካ ከተመስግን ተጀሚርካ ሓጎስ ወይ ከዓ ኣወንታዊ ኣተሓሳስባ ናብ ሂወትካ ናብ ኣእምሮኻን ትእቱ ስለ ዘለኻ ብዙሕ ፅቡቕ ነገር ካብኡ ክመፀካ ይኽእል ማለት እዩ። ቁጥሪ 4 ሪና ቁጥሪ 5 ድማ ክንሪና ሕጂ እሳ ድማ visualize your success ሓደ ወይ 2 ደቂቕ ወይ ልዕሊኡ ክትብዋ ትኽእሉ ኢኹም። እዚኣ ከከም ዕላማኹም ኣብዚኣ እንታይ ኢና ንግብር ዘለና? መጀመርያ ኩሉ ነገር እዚ ምስ ገበርና ብዛዕባ እቲ ዝፅበየና ዘሎ መዓልቲ ስራሕና ቢዝነስና ኩሉ ነገር ክንሓስብ ክንጅምር ኢና። ቪዥዋላይዜሽን ማለት ድማ ኣብታ መዓልቲ እትያ ክትዕወተሎም ደሊኻ ዘለኻ ነገራት ምጥማት ማለት እዩ። ስለዚ ሎሚ ትገብሮ ምሸት ጥራይ ኮንካ ክትፅብፅበ ዘይኮንካስ ሎሚ ከይገበርካዮ ከለኻ ቪዥዋላይዝ ክትገብር ኣለካ ጌርካዮ ፅቡቕ ውፅኢት ከም ዝረኸብካሉ ክትቀርፅ ኣለካ ኣብ ርእስኻ። ከምኡ ዝገብሩ መብዛሕቲ ግዜ እቲ ዝሓስብዎ እዩ ዘጋጥሞም ይብሉ ክኢላታት ማለት እዩ። ስለዚ this is very important in having a productive day ahead. First, think about what exactly do you want to achieve on that day ahead of you. ስለዚ መጀመርያ እንታይ ይብሉና ኣለዉ? ቅድሚ እዚ ምግባርካ ኣብታ መዓልቲ እዚኣሲ እንታይ ኢኻ ክትዕወት ደሊኻ ዘለኻ እንታይ ኢኻ ክትፍፅም ደሊኻ ዘለኻ ብዙሕ ሊስታ ክህልወካ ኸሊ ግን ሊስታ ክትገብር ኣለካ። ኣብዚ ሕጂ ኣገዳሲ 25 ነጥብታት ምጥቃስ ጥራይ ዘይኮነሲ ኣይኖትዮም ቶም ኣገደስቲ ንዓኻ ኣብዛ መዓልቲ እዚኣ ክትፍፅሞን ደሊኻ ዘለኻ። ሓደ ካብ ናተን ኢሎሚ እዛ ቪድዮ እዚኣ ምግባር እያ ነይራ። ስለዚ ነዚኣ ኩላ ቀሪበ ከምዚ ሓንቲ ቪድዮ ንክገብር መደብ ነይሩ ንትማል ምሸተ ጀሚራ ተሓሳብ። ስለዚ ሎም መዓልቲ ድማ ይገብር ኣለኹ። እዚ ሓደ መደብ እዩ። ካልእ እንታይ እዮም ቶም መደባት? ምሸት ክድቅስ ከለኻ ተመስገን ዓብ ነገር ኣሳሊተ እናበልካ ክድቅስ ዘኽእሉኻ። ስለዚ
ንግሆ visualize ክትገብሮም ክትክእል ኣለካ write down in dot points everything you need to get done and then set priorities ስለዚ እቶም ክትገብሮም ትደሊ ኩሎም ፀሓፎም ወይ ድማ ኣብ ሓንጎልካ ፀሓፎም it's okay ኣብ ፊልድ ከፅሕፎም ማለት ኣብ ፊልድ ክከብድ ስለ ዝኽእል ኣብ ሓንጎልካ ፀሓፎም set priorities ሽዑ ቀዳምነታትካ ድማ ኣስተኻኽል ዓይኖት እዮም እቶም ክትገብሮም ዘለካ ቀዳምነታት ድማ በብናቶም ታሽሙ ግበሮም መጀመርያ ክትጅምር ከለካ ድማ በተን ቅልል ዝበላ ግበር ምክንያቱ ውድእ ኣቢልካ ክትኣሊ ከለካ ሞራል ስለ ትረክብ እቲ ዝበርትዐ ነገር ኣብቲ መጀመርያ ተጌርካዮ ሞራል እንተደይ ጌርካዮ ሞራልካ ክበቕሰካ ክእል እዩ የስ እቲ ዝበለፀ ግዜ ነቶም ዝሓየሉን ፅቡቅ ውፅኢት ከምፅልካ ዝኽእሉን ክትበለካ ግን ክትጅምር ከለካ በቶም ቅልል ቅልል ዝበሉ ንኣብነት ዓራትካ ምንፃፍ ክኸውን ይኽእል ምንቅስቃሳት ዜን 10 ዝበልናየን ክንገብር ንኽእል ነዚአን ምስ ገበርካየን ኦልሬዲ ሞራል ረኺብካ ኣለካ ነገራት ወዲእካ ስለ ዘለካ ስለዚ በተን ዝቐለላ ሽዑ ናብተን ዝበርትዓ ከምኡ እናገበርካ ነቲ መዓልትካ ሓንቲ መዓልቲ መዓልታዊ ከምዚአን ስጉምቲ እናገበርካ ተኸይድካ ኢማጅን ሂወትና ክሳብ ክንደይ ክልዕል ይኽእል ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ነዛ ቪድዮ ምርኣይ ወይ ከምዚ ዓይነት ምርኣይ ክፋል ናትካ ነጂ ንባብ ክብል ከለኹ ከምዚ ዓይነት ቪድዮታት ምስማዕ መፅሓፍቲ ምንባብ ክፋል ናይ ንባበ እዩ እሱ ድማ ካብቲ ክገብሮ ዘለኒ ኢለ ዝሰርሖ እዩ ምክንያቱ ክፋል ናይቲ ዕቤት ናተይ ስለ ዝኾነ እሱ by taking the time to plan what you want to achieve for the day ahead and in the long term you will give yourself a plan to follow to accomplish your goal ስለዚ ዕላማታትካ ነፂርካ ኣብዛ መዓልቲ እዚኣ ክፍፅሞም ዘለኒ ኢልካ ፕላን ክትገብር ከለካ ዕድል ኣለካ ነቲ ፕላናትካ ወዲካ ሕጉስ ንክትከውን ምክንያቱ ብዘይ ፕላን ዝኸይድ ሰብ እንታይ ይብልዎ ፕላን ዘይብሉ ሰብ ንክወድቕ ፕላን ዝገበረ ሰብ እዩ ይብሉና ስለዚ having no plan is a plan to fail ስለዚ ኩሉ ግዜ ፕላን ዘይብልና እንተኮይና ንክንወድቕ ኢና ፕላን ንገብር ዘለና ኩሉ ሰብ ፕላን ኣለዎ እቶም ፕላን ዘለዎም ንክዕወቱ ፕላን ገብሩ ከለዉ እቶም ዘይብሎም ንውድቀቶም ፕላን ይገብሩ ከም ዘለዉ ጌርኩም ወሰድዎ ስለዚ ንትምህርትና ዝኸውን ንስፖርትና ዝኸውን ንዕቤትና ዝኸውን ንስድራና ዝኸውን ንላዓና ዝኸውን ኩሉ ግዜ ፈላሊና ክንጥቀም ምንታን እዘን ናይ 10 ደቂቃ ንግሆ በዚያ ንጥቀመን ፅቡቅ ነገር ድማ ኣብ ሂወትና ክመፅእ ክጅምር እዩ ነዚአን ኣመል ተጌርናየን ሂወትና ብሉፅ ከም ዝኸውን ክሕብረኩም ይደሊ ስለዚ 10 ደቂቃ ብዙሕ ኣይኮነን ኩሉ ሰብ ክገብረን ይኽእል እዩ ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ክገብረን ዝኽእል እዩ ስለዚ we all have time ግዜ የብለይና ይንበል ኣቀዲምና ነተንስ እንድሕር ተብተብ ዘብለና ኣሎ ቆልዑ እንተለውና ቅድሚኦም ተንሲና ክንገብሮ ንፈትን ስለዚ ወይኖም ሰዲና ዝያዳ ቅድሚኦም ተንሲኻ እንተጌርካዮ ዝበለፀ ኣብቲ ህድኣት ከሎት ኩነታት እንተገበርናዮ ዝበለፀ ንኩሉ ቀሊል ኣይኮነን መድረክ ካብቲ ናብቲ ስለ ዝፈላለየ ብዝተኻለ መጠን ግን ዝከኣል ተኮይኑ ክትገብርዎም ፈትኑ ውፅኢቱ ድማ ትሪእዎ ኢኹም እቶም ነዚአን ዝገበርኩም ቅድሚ ሕጂ ወይ ገለ ካብአን ዝገበርኩም ሃየስ ካብ ኮሜንት ንገሩና ምናልባት እዛ ቪድዮ ተፈቲኹማ ላይክ ሃብዋ ናብ ካልኦት ንክትበፅሕ እዚ ቪድዮ ናተይ ላይክ ክትገብሩ ከለኹም ሼር ክትገብሩ ከለኹም ሰባት ሂወቶም ንክቕይሩ ስለትሕግዙ ዘለኹም ሓደ ዓብይ ኣበርክቶ ይስውን እናበልኩ ከም ወትሩ ሞራል ዝህብ ቃላትኩም ርእቶ ንካልኦት ክሕግዝ ትብልዎ ኣብ ኮሜንት ግደፍዎ እናበልኩ ነዛ ቪድዮ ኣብዚ ክንዛዝም ኢና ኣብ ካልእ ኣርእስቲ ኣብ ሓፂር ግዜ ክሳብ ንራኸብ ድሓን የራኽበና ክሳብ ሽዑ ዝስናዩ ቻው